قال بهني الشعب وأهني جميع الكون، وأقول مسموح من قلبي لكل إنسان. يا من ظلمته أنا يا ناس أو مظلوم، ولا جرحته أنا برضيه مهما كان. ما أقدر أقاوم حرارة نارها والحوم، يا غارة الله ولا أتحمل عن البركان. واللي جرحني خلاص ما عاد عنده لوم، أجري على الله ما يزداد في الميزان. أنت مسامح لوجه الواحد القيوم، وأنا عفيتك لوجه الواحد المنان. شعبان جاز أو حي الله بشهر الصوم، الله يبلغنا قيام الليل يا شعبان. باقي كم أيام محدودة مع هذا اليوم، أسبوع معدود بالعدة وبالإتقان. ويالله بهذا الشهر تجمعنا مع أهل القوم وفرحة سعيدة وتبعد عننا الأحزان. بدأنا بشهر العبادة والطاعات يا المهموم، شهر المودة وفيها الخير والإحسان، شهر التسامح وفعل الخير وأهل العون بين الأخوة وبين الأهل والجيران، شهر التلاوة للقرآن مش للنوم، شهر العفو، شهر العتق والغفران. سبحان ربي ذي حجب ذلك الملعون إبليس وابنه، ما بقى منهم ولا شيطان. سلامتكم.